There are precious few Iranians who dare to publicly criticise the dreaded Mahmoud Ahmadinejad's regime in Tehran, especially when these days their comments are bound to be reported around the world. However, one Iranian, the legendary musician MohammadReza Shajarian, has never hesitated to speak his mind. He's far too popular to incur the wrath of the mullahs. Yalta Hakim caught up with Shajarian, currently here in Australia as part of a world tour. When Iran's mass opposition movement takes to the streets, they're marching to the music of a master musician. Shajarian, as he prefers to be called, is one of Iran's living legends, adored by millions at home and abroad. Often referred to as Ostad or Maestro in Persian, he and his 17-piece band are currently touring Australia. His music spans centuries of Persian tradition, but his interpretation of it is uniquely his, and for Iranians, a deeply moving experience. Yeah, I just can't explain what it is. It's just all of them, and when Maestro, it just opens his mouth, it just takes me. که من از 5 سالگی یادمه که صدا رو دوست داشتم صدای من همیشه با صدا زندگی کردم و از صدای خوش خوشم میومده دنبال بودم دنبال میکردم ریز ریز به ساز رسیدم و با سازها زندگی کردم و I was fortunate enough to spend 2 days with him in Melbourne and showed him parts of the city. Englishton, Victorian arcade, but as a copy, koshish kardan bokanan. Va inja khele restaurantay Italawi, inja Italawiya besyar ast. Italiayi? Bal, bal Italiayi. Despite his fame, I find him to be a humble man. He's eager to pass on his musical knowledge to the younger generation of Iranians who are now under brutal attack from the regime in Tehran. اتمن متاسفانه متاسف شدیم که شاید 30 سال پیش فکر نمی‌کردیم که ایران به این حال برسه امروز. که ایران اینجوری بشه در این مرداب گیر بکنه. ولی بالاخره راهش پیدا می‌کنه. مردم راه خودشون رو پیدا می‌کنن. فکر جمع و فکر فرد ارجه و بالاخره جمع با خودشو پیش میبره نه یه مدار زمان میبره The Iranian regime had used his songs to celebrate Mahmoud Ahmadinejad's re-election as president, but the maestro objected strongly. بعد هم وقتی که رئیس جمهور اومد توهین کرد به مردم و گفت که کسانی که تو خیابون اومدن این عده گسترده از این که اومدن اینا یه عده خس و خاشاک بودن منم فورا با بی‌بی‌سی مصاحبه کردم گفتم منم جزو اون خس و خاشاکم این صدا همیشه برای خس و خاشاک بوده و هست و به شما تلویزیون شما اجازه نمیدم که صدای منو پخش کنید و بایستی قطع کنید صدای من Now
Now, his most recent work, Zabon Artash, or Language of Fire, has become the battle cry of the opposition as they stream their protest in Iran and worldwide on YouTube. زبان آتش یکی از آهنگای آخری شما هست. فکر میکنین این آهنگ با چی کسان سخن میگویند؟ با آتش نمیشه صحبت کرد، با گلوله نمیشه حرف زد. منطقی در گلوله نیست. منطق اینه که با هم صحبت بکنیم. اینه که من اینو به کسانی که تفنگ دستشون میگرفتن و رو به مردم شلیک میکردن به اونا گفتم که تفنگ تو زمین بذار. منطق در اون نیست، با مردم باز حرف بزن. هیچ کسی نیست که وقتی چنین مناظری می‌بینه منقلب نشه. من خب بارها می‌شستم پای تلویزیون و خب عشق می‌ریختم از ناراحتی اینها که این چه رفتاری با مردم میشه. بایستی رفتار درستی بکنن و حکومت ما سخت در اشتباهه. مثل که مردمش نمی‌شناسه. و این مردم اون چیزی رو که می‌خوان پیگیرش هستن و بالاخره هم به دست میارن. Shajarian Sufi lyrics resonate strongly with Iranians because ancient Sufi poets scorned what they believed was the Orthodox clerics' obsession with religion at the expense of true spirituality. The old tradition now has a modern messenger. طول این سالها که من شعر رو به گونه ارائه کردم که همیشه زبان حال مردم هم بوده و چون این جوان ها این بچه ها تو این مردم دارن زندگی میکنن از هم دیگه میشنن و میبینن که برای یکی داره یک حرفایی داره میزنه که زبان دلشونه، زبان اون چرا که میخوان، اون تو خانوادهشون هرچی که میخوان هست. این خودش یه ارتباطی برقرار کرد. Shajarian has been described by Iran's leading daily newspaper as a traitor, but he says it's the government which has betrayed its people. اینه که من همیشه جانب مردم داشتم و هر موقع که شده من جانب مردم گرفتم و با در مقابل حکومت بودم. این رو مردم میگن که من آزاداندیشم و یا اینکه شجاعم. نه، شجاعتی در من شاید نیست. It's this mass support in Iran, millions of people according to his minder, which make him seemingly untouchable, despite his criticism of the government. But the mullahs make it virtually impossible for him to perform live for his people. رسمن نمیگن شما ممنوع هستی، ولی برنامه طوریه که ما هر وقت اقدام میکنیم با مشکلات فراوانی روبرو هستیم و تا جا که میشه سنگ میندازن بر ما، مجوزهای مختلف جلو پامون میذارن برای شعرش، برای موسیقیش، برای طرحش، برای جاش، برای همه چی باید مجوزه بگیری. از آخر هم تو این شهرستان خواسته بشه بری یه دفعه امام جمعه میگه که نخیر اینجا موسیقی نباید باشه. ببینید این مشکلات هست، برای همه موزیسیان در ایران هست، مگر کسانی که برن خودشون در اختیار دولت بذارن و نمیدونم برای رادیو تلویزیون برن بخونن و اونا بله همه کار براشون میکنن. As I watched the rehearsals, I was struck by the 69-year-old's energy and eye for detail. His search for perfection never ends. 20 سال تو دنیا به دنبال سیم میگشتم. همه جای دنیا سیم میخریدم، به دنبال سیم میگشتم چه سیمایی میتونم پیدا بکنم، چون اون سیمه که آدم رو راضی میکنه که در کجا قرار بگیره و چه صدایی بده. یه سازساز باید اول به دنبال سیم باشه، نه فقط به دنبال چوب و سماده و نمیدونم طرح و اینها. نه، Unusually for Iran, three members of his orchestra are women, including his daughter Mushgon. On a recent trip to Europe, the maestro allowed Mushgon to sing. This also angered Tehran because women are banned from singing solo. فکر شما فرق داره، خانم ها رو میگین که بخوانن، ترس شما ندارین؟ نه، چرا؟ چون خانم ها بالاخره ما انسان هستیم، کنار هم یه زندگی میکنیم.
صدای زن یه بخشی از جایگاه موسیقی ماست. وقتی که نیست، یه بخشی از موسیقی ما وجود نداره. و بعد چگونه است که صدای مرد زن رو تحریک نمیکنه، اما صدای زن مرد رو تحریک میکنه؟ این چه نوع تحریکه؟ این جریان چیه؟ اصلا هیچ منطقی در این حرف نیست. And it's not just the government's views on women that he objects to. We also discuss the contentious issue of Iran's nuclear program. اینا هنوز نتونستن به جهان بقبولونن که کارشون رو آنچه که میگن درست دارن میگن و نمیخوان سلاح هستی درست کنن. اینو نتونستن به باور جهان در بیارن و مقصرن. بایستی اگر میخوان راه هستی رو طی بکنن، تصمیم گرفتن که راه هستی برن، بایستی جهان رو متقاعد بکنن که راه خلاف نمیخوان برن. Shajarian's main concern is that Iran is continually isolating itself. He's calling on the government to forget its old ways and accept the changes that the nation and the world is demanding. دیگه دیواری مثل دیوار چین دیگه زمانش گذشت که دخولون بکشیم که کسی واردمون نشه کس نه. از آسمان ها از همه جا داره پیام میاد. مردم در ارتباطن با هم. اینه که بایستی سعی کنیم که هم فکر باشیم. اگر زبان اون یکی نیست، اما دلامون یکی باشه، فکر اون یکی باشه، برای انسانیت زندگی کنیم. یعنی همه انسانی. I guess that's what the word moving was invented for. Yalda Hakim reporting. And you can hear more of the Iranian maestro's music from that concert on our website, plus links to more information about him. Go to sbs.com.au/dateline.